السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم سلسلة شروحات contrôle de gestion et la comptabilité analytique. Tout d'abord, dans cette vidéo, on commence notre cours par un exercice sur les écarts sur charges indirectes. Donc déjà, dans les vidéos précédentes, nous avons vu bien sûr donc les écarts, une introduction générale sur les écarts. Et deuxième vidéo, nous avons vu donc un exercice sur les écarts sur charge directe. Donc on commence par un exercice. Donc dans un centre d'analyse standard pour la production normale de 1200 unités sont données dans le tableau ci-après. Donc il y a le coût variable, donc 8000 dirhams, le coût fixe 1000, l'activité normale donc d'heures par machine 200, le coût unitaire d'ouvre 45, le coût variable d'unité 40, le coût fixe d'unité 5. Donc le coût réel de la production de 960 unités a nécessité 180 heures au coût de 8000 dirhams, dont 1000 de charges fixes. Travail à faire, donc l'activité normale, réelle et préétablie. Donc, l'activité normale, ou l'activité réelle et l'activité préétablie. Bien sûr, selon l'exercice, donc, toujours l'activité donc les heures, les machines, ou bien donc par heure. Alors, solution. Donc, la première question, on va l'activité normale. Donc, il est symbolisé par AN. Donc, l'activité normale, tout simplement, c'est une activité optimale dans notre cas. L'activité optimale, c'est l'activité des heures de machine. Il y a l'activité normale. Donc, l'activité normale, il y a 200 heures. Donc, l'activité normale, il y a 200 heures. علاش لانه هنا tout simplement كيكون عندنا ستاندار l'analyse ستاندار ملي كتكون عندنا l'analyse ستاندار كنمشيو على حساب لي زاكتيفيتي اللي كاين عندنا لاكتيفيتي نورمال هي النومبر ديال لي زور ديال لي ماشين علاش لاننا عندنا ستاندار دونك ملي كيكون عندنا ستاندار سي لاكتيفيتي نورمال ديريكتومون دونك بالنسبه لاكتيفيتي réelle donc il est symbolisé par AR l'activité réelle. Alors, l'activité réelle, tout simplement, c'est une activité effectivement réalisée dans notre exemple. Donc, il y a tout simplement, l'activité réelle, il y a des choses qui le coût réel de la production de 990 unités a nécessité 180 heures. يعني هنا بالنسبة l'activité réelle هي 180 ساعة اللي درنا. قال لك هاد الناس غادي يديروا 200 ساعة بلا ماشين. حنا في لاكتيفيتي ريال منين جينا درنا الحسابات ديالنا في لا فان دو بيريود لقينا غير 180 ساعه. الوغ لاكتيفيتي ريال كتساوي لنا 180 اور. دونك هادي بالنسبه لاكتيفيتي ريال. بالنسبه لاكتيفيتي دونك بريتابلي قلنا تو سامبلومون l'activité préétablie c'est une activité qu'aurait exigé la production réelle compte tenu de l'activité normale. Alors donc, l'activité, donc, l'activité normale, il y a 1200 unités, 200 par 200 heures, ou l'activité réelle, il y a 960 unités. Donc, l'activité réelle, la production réelle, ou l'activité réelle, tout simplement, il y a 180. Alors, tout simplement, il est obligé de calculer l'activité réelle, ou bien l'activité préétablie. Donc l'activité préétablie, je nous كنديروا ليها هي la production donc réelle fois كنديروا l'activité préétablie l'activité donc normale وكنديروها divisé par la production normale. C'est bon. Donc هنا اول حاجه شنو كيكون عندنا يعني بالنسبه l'activité normale. C'est bon. Donc كاين عندنا هنا l'activité ou bien la production normale. Donc la production normale. شنو هي la production normale؟ شحال عندنا فيها؟ ها هي 1200. Donc il y a 1200. و l'activité normale كتعطينا la production normale كتعطينا l'activité normale.
شحال عندنا في l'activité normale 200. وبالنسبة la production, donc la production réelle. Donc la production réelle, شحال عندنا في la production réelle. ها هي la production réelle عندنا فيها 960 unités. بالنسبة لهاد l'activité réelle هي اللي كتعطينا l'activité, donc l'activité préétablie. الوغ اشنو غنديرو بالنسبه للعلاقه الثلاثيه كناخذوا 960 نضربوها في 200 نقسموا على 1200 باش تعطينا لاكتيفيتي بريتابلي. دونك هاد لا ميثود راه ديجا شفناها في لو كور ديالنا، يعني كناخذوا ديريكتومون تما باش نحسبوها. يعني بالنسبه لاكتيفيتي بريتابلي دونك هنا كاين عندنا العلاقه الثلاثيه. دونك هاد لا برودكسيون نورمال كتعطينا لاكتيفيتي نورمال ب 200 ولا برودكسيون ريال كتعطينا يعني 960 غتعطينا لاكتيفيتي بريتابلي. Alors, بالنسبة l'activité, donc l'activité préétablie égale, اشنو غتعطينا؟ هي 960. دونك هي هادي 960 نضربوها في 200 غنقسموها على 1200. دونك 960 هي 960 فوا 200 divisé par 1200. دونك شحال غتعطينا؟ 160 heures. Donc 160 heures هي l'activité préétablie. يعني كنستهلكو يعني بالنسبه للتوقعات ديالنا اللي قلنا هي اننا غادي نستهلكو 160 ساعه. سي بون. دونك هذه بالنسبه لاكتيفيتي بريتابلي. دونك حددنا لاكتيفيتي نورمال ولاكتيفيتي ريال ولاكتيفيتي بريتابلي. الوغ بالنسبه للدوزيام كيسيون قال لنا دونك كاين لاكتيفيتي نورمال. دونك دوزيام كيسيون قال لنا كالكولي اي اناليزي ليكار جلوبال. دونك كالكولي اي اناليزي l'écart global. Alors, بالنسبة l'écart global, اشنو قلنا بالنسبة l'écart global? Donc l'écart global, égale l'écart réel moins l'écart préétabli. Donc l'écart global égale, donc بالنسبة لنا حنا l'écart global كيساوي لنا l'écart réel ou bien le coût réel, c'est mieux. Donc le coût réel moins le coût préétabli. Le coût réel moins le coût préétabli. شحال كاين عندنا في le coût réel؟ Le coût réel ها هو كاين عندنا شحال؟ دونك كاين عندنا ب 8000 هي 8000 درهم هو le coût réel. دونك هذا هو le coût réel. دونك le coût réel égale 1000. بالنسبة le coût préétabli. Donc le coût préétabli اشنو غنديروا ليه باش نحسبوا لو كو بريتابلي؟ دونك اشنو قلنا؟ اول حاجه بالنسبه لو كو بريتابلي كيساوي لنا هو لاكتيفيتي بريتابلي فوا لو كو فاريابل unitaire réel بلس لو كو فيكس unitaire réel. دونك هذاك هو اللي كيكون عندنا بالنسبه يعني اللي كاين عندنا في ليكزارسيس. Donc, بالنسبة le coût préétabli. Donc, اشنو كيساوي le coût préétabli? Donc, قلنا tout simplement يعني le prix هذاك le coût préétabli هو l'activité préétablie. Donc, إلا رجعتو للفيديو ديال لي زيكار قلنا هي l'activité préétablie fois le coût variable unitaire. Le coût variable unitaire normal plus le coût fixe unitaire donc réel ou bien normal. دونك شحال كاين عندنا في لاكتيفيتي بريتابلي؟ شحال حسبنا فيها 160. دونك كيساوي لينا 160 في دونك 160 فاش كاين عندنا لو كو فاريابل يونيتير. شحال لو كو فاريابل يونيتير؟ هو هذا. يعني كاين عندنا 40 زائد 5 ديال الفيكس. دونك 40 زائد 5 يعني غنديرو 160 في 40 زائد 5. دونك 160 يعني فوا 45 دونك كتعطينا 7200 donc درهم. Donc هذا بالنسبه لو كو بريتابلي. Alors le coût ou bien l'écart global قلنا هو لو كو ريال moins لو كو بريتابلي. Donc لو كو ريال قلنا كاين عندنا 1000 ديال الدرهم. دونك لو كو ريال قلنا هو 8000 ديال الدرهم. دونك غنديرو 8000 ناقص 7200 وبالتالي غتعطينا دونك 800 درهم بالنسبه لو كو بيان سور بالنسبه ليكار global. دونك هي 8000 ناقص 7200. Alors, donc on passe, donc هذا بالنسبة حسبنا l'écart global. On passe l'analyse. Donc analyse. L'analyse, donc
de l'écart global. Donc بالنسبه للاناليز ديال ليكار جلوبال اشنو قلنا؟ اول حاجه الا باغي نديروا لاناليز ديال ليكار جلوبال دونك كنمشيو على حساب كنحددوا لينا دونك ليكار سور بودجي. دونك كنحسبوا اول حاجه ليكار سور بودجي وكنعاودوا نحسبوا ليكار سور دونك ليكار سور اكتيفيتي ومن بعد منه كنحسبوا ليكار سور روندمون. Sachant que, bien sûr, l'écart sur global, avec l'écart global, donc égal l'écart sur activité plus l'écart sur rendement plus l'écart donc réel. Ou bien l'écart donc sur budget. Alors, l'écart sur budget. Est-ce que nous avons l'écart sur budget? Est-ce qu'il y a donc l'écart sur budget qui est le coût réel, moins budget flexible. Donc le coût réel moins le budget flexible. Sachant que le budget flexible, est-ce que ça veut dire le budget flexible? Donc égal l'activité réelle. Donc le coût flexible ou bien le budget flexible égale l'écart ou bien l'activité réelle fois le coût variable unitaire normal ou bien réel plus le coût fixe. Donc le coût fixe réel. Le coût fixe réel. Alors, n'est-ce pas, l'activité réelle, شحال قلنا l'activité réelle اللي خرجنات لينا في l'activité réelle قلنا هي 180 ساعة fois donc 180 ساعة fois le coût variable unitaire normal. شحال le coût variable unitaire normal هو 40 زائد شحال قلنا بالنسبة le coût fixe réel. donc le coût fixe réel شنو قلنا؟ كاين عندنا 8000 ديال هذاك بالنسبه للكو ريال بحيث انها كتحتوي على 1000 ديال التكلفه يعني ديال لو كو فيكس. دونك لو كو فيكس هي 1000. الا رجعنا بالنسبه ليكزارسيس ديالنا راه كانت مكتوبه عندنا دون لو كو فيكس اي 1000 درهم. الوغ دونك بالنسبه للبودجي فليكسيبل دونك كتساوي لنا 180 في 40. دونك 180 غنضربوها في 40 وغنزيدو على 1000 ديال لو كو فيكس. دونك كتعطينا 8200 ديال الدرهم. دونك هذا هو لو كو فيكس دونك هو 8200 ديال الدرهم. اشنو قلنا بالنسبه ليكار سور بودجي هو لو كو ريال موان بودجي فليكسيبل. لو كو ريال موان بودجي فليكسيبل. بالنسبه لو كو ريال ها هو لو كو ريال قلنا فيه 8000 موان لو كو ou bien البودجي فليكسيبل هو ناقص 8200. دونك شحال غتعطينا 8000 ناقص 8200 هي ناقص 200. سي بون. دونك هذا بالنسبه للبودجي دونك ou bien l'écart sur budget. دونك خرج لنا موان 200. الوغ هذا تو سامبلومون قلنا الا خرج لنا موان 200 راه كنقولوا ليه دونك الا خرجت ناقص 100 اولا ناقص واحد العدد راه كنقولوا ليه فافورابل. دونك هذا راه فافورابل. دونك فافورابل هو انه لا سوسيتي عندها واحد لا بيرت ديال لي ستوك ou bien ديال لي كو. Alors on passe بالنسبه l'écart sur activité. Donc l'écart sur activité. Donc l'écart sur activité اش كيساوي لنا هو البودجي فليكسيبل. Donc le budget flexible moins le budget sur l'imputation rationnelle. Donc le budget d'imputation rationnelle. Donc le budget d'imputation rationnelle, donc elle a déjà calculé le budget flexible ou 8200. Donc elle est obligée de calculer le budget d'imputation rationnelle. Donc le budget d'imputation rationnelle égale اشنو كيساوي لنا البودجي راه رجعنا يعني الفيديو الاولاني ديال دونك l'introduction ديال les écarts. Alors بالنسبه l'imputation rationnelle كيساوي لنا l'activité réelle وكنضربوها في le coût variable unitaire normal plus avec le coût fixe unitaire normal. C'est bon. Donc كنشدو l'activité réelle ونضربوها في le coût variable unitaire normal plus là avec le coût fixe unitaire normal. Donc بالنسبه l'activité réelle شحال كاين عندنا قلنا في l'activité réelle donc هي 180. donc l'activité réelle راه ديجا شفنا 180 غنضربوها في le coût variable unitaire normal هو 40 و le coût fixe unitaire normal هو 5. donc 40 plus 5 صافي 45. donc غتعطينا 180 في 45. donc غناخذوا 180
فوا 45 دونك غتعطينا 8100. سي بون دونك 8100 بالنسبه للبودجي دامبوتاسيون راسيونيل. بالنسبه يعني ليكار سور اكتيفيتي شنو قلنا هو البودجي فليكسيبل موا البودجي دامبوتاسيون راسيونيل. دونك بالنسبه للبودجي فليكسيبل ديجا كالكولي هو 8200 ناقص البودجي دامبوتاسيون راسيونيل هو 8100 دونك غتعطينا زائد 100. الا كانت عندنا زائد 100 راه كنقولوا ليه دي فافورابل. دونك هادي راه دي فافورابل. دي فافورابل سيتادير لا سوسيتي دونك ا واحد يعني l'excédent brut sur bien sûr هاد لو كو ou bien les stocks. دونك هذا بالنسبه للبودجي دامبوتاسيون راسيونيل. Alors on passe donc l'écart sur activité دابا ندوزو l'écart sur rendement. Donc l'écart sur rendement شنو كيساوي لينا هو البودجي d'imputation rationnelle donc moins le coût préétabli. Donc le budget d'imputation rationnelle moins l'écart يعني le coût préétabli. Donc بالنسبه لهذاك البودجي d'imputation rationnelle هو ديجا كالكولي هو 8100 moins le coût préétabli راه ديجا كالكولي le coût préétabli قلنا هو 7200 دونك 7200 8100 دونك 8100 ناقص 7200 دونك غيعطينا 900. دونك هذا بالنسبه ليكار يعني سور روندمون خرجت لنا بالنسبه ليكار سور روندمون هو 900. دونك 8100 ناقص 7200 غيعطينا 900. دونك هنا راه غيكون عندنا زائد 900 دونك هذا راه ديفافورابل. قلنا في حالة إلا كان عندنا ليكار صغر من صفر هذاك انفيريور ا زيرو او بيان نيجاتيف دونك كنقولوا لي فافورابل. إلا كان عندنا ليكار سوبيريور ا زيرو دونك كنقولوا لي ديفافورابل. الوغ دونك حنا شنو قلنا أول حاجة حسبنا ليكار جلوبال. حنا دابا غنشوفوا يعني لا كومباريزون اونتر هاد دي ديفيرونت يعني ميثود. دونك بالنسبة ليكار جلوبال دونك ليكار جلوبال اش كيساوي لينا هو ليكار سور بودجي plus l'écart sur donc activité plus l'écart sur rendement. Donc بالنسبة l'écart sur budget شحال حسبنا l'écart sur budget ها هو l'écart sur budget هو ناقص 200 و l'écart sur activité ها هو l'écart sur activité عندنا زائد 100 و l'écart sur rendement عندنا زائد 900. donc 100 زائد 900 هي 1000 ناقص 200 هي 800. ها هو كاين عندنا ليكار جلوبال اللي خرجنا في الاول هي 800 ومنين سمعنا منين درنا لاناليز ديال لي زيكار ابارتيغ ديال ليكار سور بودجي و ليكار سور اكتيفيتي و ليكار سور روندمون دونك راه خرج لينا نفس الثمن دونك 800 بالنسبه لكم. الوغ في حاله الا باغيين نديروا واحد لا ميثود يعني باش نعرفوا واش داك الشيء كوريكت ولا لا. شوفوا كاين عندنا ليكار سور بودجي اشنو كاين فيه هو لو كو ريال موا بودجي فليكسيبل. ها لو كو ريال احتفظوا بهذا. بالنسبه ليكار سور يعني سور اكتيفيتي ها انت ناقص البودجي وهنا زائد البودجي يعني هذه غادا تمشي مع هذه. اشنو غيبقى عندنا غيبقى عندنا البودجي يعني ناقص البودجي دامبوتاسيون راسيونيل. جينا البودجي هنا ناقص هنا درنا فيها زائد يعني غتمشي البودجي دامبوتاسيون راسيونيل مع البودجي دامبوتاسيون راسيونيل غيبقى عندنا لو كو ريال موا لو كو بريتابلي يعني لو كو ريال موا لو كو بريتابلي. وبالتالي دونك هنا سي اون ميثود كوريكت بالنسبه لاناليز ديال لي زيكار. دونك راه سي اون ميثود ساهله يعني خصكم غير تتبعوا الطريقه كيفاش غادي تحسبوا هاد لي ديفيرون ايكار. دونك راه اول حاجه كنحسبوا ليكار جلوبال قلناه ايكال ليكار دونك هو لو كو ريال موا لو كو بريتابلي. من بعد ملي باغي نديروا لاناليز ديالنا يعني خصنا نحسبوا ضروري يعني ليكار سور اكتيفيتي و ليكار سور روندمون و ليكار سور بودجي ساشون كو يعني كاين عندنا ليكار جلوبال ايكال l'écart sur activité plus l'écart sur rendement plus l'écart sur budget. Bien sûr راه هادو كاملين خصهم يخرجوا لينا يعني le même montant ديال l'écart global égal le coût réel moins le coût préétabli. نتمنى انكم تكونوا فهمتوا بالنسبه لا ميثود دو كالكول ديال لي زيكار sur charge indirecte. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.